بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على المبعوث رحمة العالمين سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه من اهتدى بهديه إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. تحانيهني وأنا صعد تحانيهني برشدة أساسا كبرنا في الصومالية عشر كيني هروح أنا جنيس نسول ولد كريسان كان إنه نو جي إس يو إن كلا دهتو إن فيجوال استوديو إن كود إن أون كشوف إنه كمبيوتر كينا تحانيهني أنا مع عشر كيني الله بعد إن تحانا وحن كويك إن هذول قدروا سنة كشوف إنه website keenay dhexdiisa ugu shubayno system ka ama technical kale ilaahdo SAS. Waxaan soo furnay markaa new folder, kadib waxaan tagnay meeshan see website kana ku save garaysanay. Ana waxaan doortay 10 baan u sameeyay select folder baan ka warnaya folder ku inoo soo furay. Inta markii inoo soo furay kadib waxaan tagaynaa hadana waxaan u tagaynaa view, kadib waxaan tagaynaa integrated terminal. Integrated terminal wuxuu la mid yahay CMDGA ayuu la mid yahay CMDG kombiyuutarka aanu isticmaalaynay, kaasoo kale la mid yahay. Marka websaytada qaarkood ama casharada qaarkood waxaad ku arkaysaa iyadoo la isticmaalayo CMDGA la isticmaalayo marka lagu shubayo iyo soo xasuuso technicalka ama website programka saas lagu soo shubayo websaytada dhexdiisa lasoo dhexgeliyo. Laakiin inagu uma baahnin, inagu waxaan isticmaalaynaa terminalka ku dhex jira Visual Studio. Waxyaalaha ku doortay ka mid yahay Visual Studio terminalka ku jira ayaan isticmaalaynaa. Marka waxaan tagnay view, kadib waxaan doonay integrated terminal. Please inta qaybta hoos u soo saaraya. Marka inta aan soo saaray, halkan waxaan ku qorinaa npm start. npm waa node bucket manager. Tiirbu soo saaray oo shaqeynay markaa weeyaan. Waxaan isticmaalnaa dabaan leenahay npm install sas. Ku fiirso npm install sas. Sas inoo soo noqon galama kunuri. Oka, wuxuu bilaabay markaa inuu inoo soo noqon galayo. Ku fiirso oka bilaabay inuu inoo soo noqon galinaya. Markuu dhameeyo ayaan eegaynaa waxa isbeddel ku yimi faylashii website-keena. Ay, waxaad arkaysaa iminka inuu inoo dhameeyay. Markaa video-ga yar joojiyay intuu dhameynayo, waqti yar qaadanayay. Markaa haddaba inoo dhameeyay wadiga arkaya. Halkan markaan eegno waxaad arkaysaa inuu soo sameeyay folder cusub oo la dhahaa node modules. Folder-ka kale iyo file-ka kale kusii dhex jira. iyo file ilaahdo package lock json. json kana marban qaadan doona insha allahu taala. Aan baranaynaa qabka u shaqeynayo iyo sida loo isticmaalayo hadoo la qadaro. Markaan dhameynay markaa json-ku wuxuu yahay markaan dhameynay intaa waxaanu sameynaynaa haddaba folder cusub. Waxaanu bixinaynaa cs laba isadana c waxa la yahay scss folder ka markaan sameynay ama magaca dadku bixsan karaysaa. Shardi maaha inaad magacaan kuu sheegin kaad u samaysid, laakiin anugu mar walba waxaan isticmaalnaa CSNSC laba S. Folder baan kusii dhex samaynaynaa haddana waxaan bixinaynaa style.cs laba S. Enter inoo sii. Folder-kii ama file-kii la odhan jiray saaska waa nagaa samaynay. Waanu ku dhamaadaa .scss. css ki caadiga ahayd waxaa ka horeynaya s baa ka horeynaysa waaye. Waxaanu kale samaynaynaa folder kale, aanu bixinayno assets kaasaan ku dhex samaynayno folder kale css ki. Waxaan ku dhex samaynaynaa ayoo kale folder kale la yidhaahdo js javascriptkan ugu talagalnay. Waxaan isticmaalaynaa mid kaloo la yidhaahdo image. Sida markaan sameynay inagu waxaan u baahanay ka css-ka la yidhaahdo. Waxaan isticmaalaynaa haddana style.css sidiina caadiga ahayd style.css waa faylashii css-ka weyn kaasi. Ufiirso body background
فكان صلى الله عليه وسلم كعادي نوش غني سيسكس كعادي نوش غني باي نوح رب عنا هذا ما يستاهل كاسن رب عنا باي انت مركب النميد انا كوش بني وحن ايجي انا هذا بس انا سوحو لنا لبدا فايل فايل كا ستايل دوت اس سي اس اس يا ستايل دوت سي اس اس لبدا سنة سوحو لنا هذا كي انا هذا انا واحد لاني كلير انت مركب سميني وحن تيجي انا هذا كورينا كلير بنستعمل ايجي كلير اي نستعمل انتر سي وكا واي ان واحد لاني هذا ايجي اساس بنستعملنا حلين ارجع ساس ساس هو هالكيت كتير تعب طبعا في هالكين ساس الكو كتيرة وفي كتيرة كلا سي اس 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 كسيجل ستايل سي اس كان اول رجينا هذا هو حكور رجينا واقي واكلا يلعبه اسيتس يكون سيد احترى فولدر كلا يلعبه ان سي اس اس كا وحكو سيدا حتى مقعيس فالك واحد يعني ستايل دوت سي ان سي اس اس وحالينا هاي فولدر كم واحد كسوق قادينا وا فول ان فايل كم واحد كسوق قادينا وا حكو جرا فولدر كلا يلا هذا احنا خربني هذه مره احنا صحينا وحالينا واحد كسوق قادا فولدر كلا يلا هذا ان سي اس سي اس اس فولدر كو دخ جرا فولدر كاس فايل كو دخ جرا ستايل دوت سي اس اس لا يلا هذا وحد كسو دعتها كا كسو قاد ان ستايل دوت اس سي اس اس وحنت جيسا فول ان فايل كلا يراهدو فول كو فولدر كو جيرا ان فايل كو جيرا اسيست هدانا كو سي جيرا سي اس اس فولدر كا سي دخل وحتي جيسا ملكا فايل كلا يراهدو ستايل دوت سي اس اس كاسد وحجي نسا حبو ديدي حقنا بدلينا وحويان 10 وهو and scss ويل ادقي هاي ستايل scss واحد قيسا ست css ستايل دوت css واي هاي حديات حسوستي فولدر كيني هوري واحد اركيسا ان وها ستايل دوت css لكن هذا وحنا سميجي وحنا سميجي فولدر عصوبة هذا style dot css dot map سينو سميجي معلومات كانوا ينوكينه معلومات كاسنا وينوكينه يصنعوا لي جهل كه مكاسو أنا ويا تيجي هابينه إنه شغينا إن كله وحين تيجي نلا بضع فايل بينك اللي يريد كله حاجة أنا وحنا كسوة قرينا variable variable ما صنعنا بس اساس كيف فاريبل قادنيا فاريبل بو قادنيا فاريبل بو قادنيا و هو قادنيا اف بو قادنيا او else بو قادنيا او while بو قادنيا و هي بروجرامين كي عادي جاها دي استعمال جتي بس اساس كيف كو قادنيا دا سوني بو شيغنا كلاي مخ ولا غوف دينيا دمان و هي بروجرامين كات كو تقاني او دم بو كو سمينيا فاريبل عصوبا سمينا لان هاي كلر قال كسر فاريبل كل سمانية على مدى دولار سينكا كدونا إرجع دوني زي فاريبل نكون نقطة هي على مدى لمن لبدر دبعوز تمسارا وحلا أنا مركا green مدى كي نصي حاجة وحلا أنا هذا بقى body background color وحقاً أنا محي green عفوا وحو قادنايا كلر فاريبل كلر هذا وحو قادنايا فاريبل كلر مركا كلر او فاريبل كا هلكا انو يالا مخو كو بدليا جرين بو كو بدليا جرين ايو كو بدليا هذا فايل كي سي اس اس كو نوقنا واحد اركيسا فولدر كي سي اس اس كا واح فايل كو دخ جيرا هبا يراتي هدا ما جيرو هذا حتى تقنا سو فورنو ريفيل ان اكسبلور واحد اركيسا سي اس اس كو نمرين هي هبا كو دخ جيران واي هذا بقى 10 كيني هلا سو علينا وان سو استعمال لي 10 كني هوري اها ساس 10 سي اس ان سي ان اس سي اس اس فور فولدر كان دخل
فايلك ستايل يراه ستايل دوت اس سي اس اس كسوق داتدا واحد جيسا واحد دحك عشان مركا فولدر كان يراه اسيتس فولدر كوسي دحك جرا سي اس اس يراه سي دحك فايل كان يراه ستايل دوت سي اس اس كان داتا دحكي كا كسوق او كان دحكي حرب اهم انتر نوسي ودي يقول لي يعني واي هاي سي اس اس كان نافر وريو دي دي هاي ساس كاكا سوطان سو كلير نوده ام اكس بي نوده كان بحبان لي دوبي نوغو صفر سانا مد نوره بشنبا فيو انتجريتين ساس فار كلير اهدو ان فور كلير عشر سي دهقل واحد سي دهقل شاه ان سي كاسي دهقل كسو قاد لاتو دهكا واحد جيسا اسيت سي اس اس ستايل دوت سي اس اس شو دي دي هاي ما قام بحول لي كاتك عشر بيقول لي كاتك مية اوكي نسمي اوكي نسمي و نسمي ستايل يا ستايل سي اس اس دوت مان بعدين كا قالنا هذا كيسا انت وين اوكي انا هلكم وفيرس انت هلكم نو تالي ما اوكي انا مسمي باك جراوند كلر كلر بنري كلر محونا فاريبل كي سو قيمي سو فاليو بيسو جرين حق ما انت غني بودي باك جراوند سي انا سو قري تاي سي نسمي نقول على لوحه شغل كيا لان هبي راتي ما تشوفته ساسي كفايديسي والسلام عليكم ورحمه الله وبركاته.